Bonjour à tous. Aujourd'hui, je vais vous présenter sur la demande d'une étudiante lycéenne le résumé d'Antigone. Tout d'abord, je vais vous présenter le résumé en français, puis je vais l'expliquer en arabe. D'accord? Nous avons tout au début le prologue, un décor neutre, la nourrice surgit. Tous les personnages sont sur la scène. Tout d'abord, le prologue présente le personnage d'Antigone, princesse de Thèbes, et annonce qu'elle va mourir à la fin de la pièce. Il présente ensuite Ismène qui discute avec Aimon. Les deux sœurs, Ismène et Antigone, sont diamétralement opposées par leur caractère et leur physique. Ismène, la belle, est avenante blonde, Antigone, la maigre et triste brune. Le prologue raconte alors la demande surprenante d'Aimon à Antigone. Puis il présente Créon, roi de Thèbes, Eurydice, le messager et les gardes. Enfin, le prologue pose le contexte. À la mort d'Œdipe, Étéocle et Polynice se sont vus attribuer le pouvoir de Thèbes l'un après l'autre. Mais ils se sont entretués car Étéocle refusait de passer le pouvoir à son frère. Créon décida alors d'accorder des funérailles à Étéocle et de laisser pourrir le corps de Polynice en dehors de la ville. Ceci associé à une menace, la mort à celui qui l'enterrera. Pour montrer l'exemple et faire régner l'ordre dans Thèbes. Passons ensuite à l'explication du résumé en arabe. Alors, nous avons le prologue. C'est quoi le prologue? ما هو البرولوج؟ Le prologue هو ما يسمى بالمقدمة، واحد التقديم. Un décor neutre، واحد décoration يعني neutre محايدة. La nourrice surgit. شنو هي la nourrice؟ la nourrice هي المربية ديال أنتيغون. أنتيغون اللي هو لو بيرسوناج برينسيبال، يعني الشخصية الرئيسية اللي هي الشخصية الرئيسية. لا نوريس سورجي، ظهرت المربية. لي بيرسوناج كاملين كاينين في لا سين. تو لي بيرسوناج سون سور لا سين، يعني كاينين فوق الخشبة. لا سين ça veut dire الخشبة. Tout d'abord, le prologue présente le personnage d'Antigone. Le prologue اللي هو المقدم كيقدم لنا الشخصية ديال أنتيغون اللي هي لا برانسيس، يعني الأميرة ديال Thèbes. Thèbes اللي هو المكان اللي كتعيش فيه هاد الأميرة هادي. Et annonce qu'elle va mourir à la fin. وهاد لو برولوج كيقدم لنا كيبين لنا بان أنتيغون غادي تموت في الاخر. Il va mourir à la fin de la pièce، في الاخر ديال لا بييس تياترال. من بعد كيقدم لنا لو برولوج اسمين اللي هي لا سور ديال أنتيغون، الاخت ديال أنتيغون سميتها اسمين، كي ديسكوت افيك ايمون اللي كانت كتهضر مع ايمون. ايمون اللي هو الخطيب ديال أنتيغون اللي بغا يخطب أنتيغون، اللي كيبغي أنتيغون سي هو ايمون، سميتو ايمون. Bon, les deux sœurs, Ismène et Antigone, sont diamétralement opposées. Alors, les deux sœurs, في لو برولوج كيبين لنا لو برولوج في التقديم المقدم كيبين لنا ان هاد لي دو سœurs إسمين et أنتيغون مختلفين دياميترالمون اوبوزي، يعني وحده ضد ديال الاخرى، لا علاقه. وحده زوينه، وحده خايبه، وحده الكاركتير ديالها ضحوكيه وهذه اللي هي اسمين، ولوطخ أنتيغون يعني كومون ديريج بحال اوبسكور. البيرسوناج ديالها اوبسكور، مظلمه الشخصيه ديالها. par leur caractère et leur physique. الكاركتير ديال كل وحده مختلف على الاخرى، وحتى لو فيزيك، حتى زعما الجسد ديالهم مختلف. Ismène زوينة، Ismène la belle et avenante blonde زهرة، et Antigone maigre يعني نحيفة و triste brune وحزينة كيف ما قلت لكم obscure، يعني مظلم، الشخصية ديالها مظلمة وهي سمراء على الأخت ديالها.
Le prologue raconte alors la demande surprenante d'Aimon à Antigone. في التقديم كيبين لنا أن إيمون اللي هو يولي الخطيب ديال أنتيغون كيطلب ليها أن لا دوموند كيطلب اليد ديالها زعما كيطلبها أنها تولي الحبيبة ديالو. Puis il présente Créon, le roi de Thèbes. كريون شكون هو كيقدم لنا كريون اللي هو الملك ديال تيب ديك البلاصه اللي سميتها تيب المكان لو ليو او سو ديرول لا بيس يعني في كتدور الاحداث ديال المسرحيه. اوريديس لو ميساجي لو ميساجي اللي هو المرسول اللي سميتو اوريديس. لو ميساجي نقول لكم هو اللي غادي يعلن في الاخر لا مور ديال انتيغون اللي هو غيعلن الموت ديال انتيغون في الاخر سميتو اوريديس لو ميساجي اي لي غارد اللي هما لي غارديان في الاخر الحراس. Enfin, le prologue pose le contexte. À la mort d'Œdipe, Éthéocle et Polynice. شكون هما يا Éthéocle et Polynice اللي هما الخوت ديال أنتيغون ملي مات الأب ديالهم أوديب خصهم يتقاسموا لو بوفوار se sont vus attribuer le pouvoir de Thèbes يعني يتقاسموا الحكم ديال تيب المملكة تيب l'un après l'autre. Mais ils se sont entretués car Éthéocle refusait de passer le pouvoir à son frère. Éthéocle ما بغاش يعطي الحكم الاخ ديالو بولينيس. داكشي علاش بقاو كيتقاتلوا على الحكم. ils se sont entretués ça veut dire بقاو كيتقاتلوا على الحكم اللي هو لو بوفوار. كريون شكون هو كريون اللي هو l'oncle ديالهم الخال ديالهم décida alors d'accorder des funérailles à Éthéocle. ملي تقاتلوا وماتوا كريون الخال ديالهم بغى يدير العزو الفينيراي يعني الجنازه العزو داروا الإيتيوكل وخلى ودفنوا وداكشي اللي كنديروا ديما وخلى الى لو كور ديال بولينيس اللي هو الاخ ديال إيتيوكل ما دفنوش وخلى الجسد ديالو الى ليسي سون كور بورير en dehors de la ville خارج المدينة. هاد الشيء هذا شنو كيعني؟ ceci associé à une menace. هذا كيتسمى بحال تهديد. كيهدد كريون كيهدد كل واحد بغى يدفن بولينيس. la mort à celui qui l'enterrera يعني اللي غيدفنو. pour montrer l'exemple et faire régner l'ordre dans تيب باش يبين انه راه غيكون مثال وعبره لهذوك الاخرين اللي بغاو يدفنوا بولينيس. دونك بولينيس ما تدفنش في الاخر. دونك هذا هو لو ريزومي ديال ليستوار. J'espère que ma vidéo vous a été intéressante. N'oubliez pas de vous abonner à ma chaîne pour les nouveaux et de me laisser vos commentaires pour plus de cours. الناس اللي جدادين مرحبا خليو ليا لي كومونتير ديالكم باش ندير لكم دروس جديده. Attendez ma nouvelle vidéo sur question-réponse sur la pièce d'Antigone. La vidéo جديدة ديالي غيكون فيها أسئلة وأجوبة على la pièce théâtrale Antigone.